وش اتکے۔ شاہ صاحب، شما انچو گپ جنگ ءَ ات کہ وفاقی حکومت یقیناً اے حوالے ءَ نا گائیڈ لائن فراہم نہ کاں، وت آ درائیں چیزاں نا سرمایہ کار یا انویسٹر آ چیزاں نا چاراں اور پدا کائیں اودا انویسٹ کننت۔ شما مطلب کوئی انچیں اقدامات نہ کتگاں یا شما وت کدی انٹرنیشنل وزٹ نہ کتا کہ اودے انویسٹراں شما دعوت بدے کہ بھئی بلوچستان ایک اٹریکشن کنگ ءَ اور ادا بیائے، ادا درائیں ٹیکس فری ہیں اور ما شمارا درائیں ادا سہولت وغیرہ دئیں کہ آ بیائیں ادا انویسٹمنٹ بکناں؟ بچار، ایشی توکا اگر میجر پروجیکٹ ءَ مزنیں مزنیں آہانی توکا و انویسٹ کنگ ءِ واسطہ درائیں مزنیں کمپنی تیار آں۔ مثلاً مائننگ سیکٹر ءِ واسطہ تیار آں، غلہ بانی ءِ واسطہ تیار آں، لیکن اے ہما سیکٹر آں کہ ایشانی توکا ارننگ ضرور بے اور ایشی توکا عام مردم ءَ را ہچو فائدہ، صوبائی حکومت ءِ ریونیو ضرور زیادہ بنت، لیکن عام مردم ءَ را ایشی توکا فائدہ نہیں۔ مثلاً ما لوٹاں کہ ادا گونڈیں گونڈیں یونٹ ہم جوڑ بہ باں۔ گونڈیں مثلاً پیپ ءِ کارخانہ اور ہمے پیما کہ است ادا سیمنٹ ءِ گونڈیں کارخانہ بہ بی، ادا لیدر گارمنٹس ءِ چیزے بہ بی، ادا چپل ءِ جوڑ کنگ ءِ، اے ہما انڈسٹری ہیں کہ اے زیادہ جاب پرووائڈ کناں مخلوق ءَ را اور زیادہ روزگار مہیا بی ایشی ءَ چی۔ جب تک کہ اے چیز نیا عام مردم ءِ پہنچ اودا نہ بی اور اگر مزنیں ہائی ٹیک والا پروجیکٹ کاں، آہانی توکا یقیناً ایکسپرٹ لگا زیادہ، آہانی توکا اور آ مئے کرا نیستاں زیادہ ہیں، لیبر مئے کرا کم باز است، لیکن مئے کرا ہما مڈل، چے نہ گوشے، آ مڈل انڈسٹری کہ است آ گڑا ڈیولپ نہ بی۔ اچھا، بلوچستان ءِ کہ اے جو سیاسی جاورحال استاں یا جو سیکیورٹی ایشو استاں، تئی ہیال چے ایشی ہمے وجہ انویسٹمنٹ نہیں آئے گی یا دگہ بھی لہتے ایشو استاں؟ اچھا، ما انچو عرض کو اے وانو استاں۔ اے حالاتاں تو انو کہ استاں، اے وا 4، 5 سال ہیں۔ لیکن ایشی چی ساری چی انڈسٹری نہ لگتا۔ آئی ءِ بازیں وجوہات ہیں۔ یک وجوہات ہمیشی کہ فیڈرل گورنمنٹ ءِ عدم توجہ بوتا ادا۔ اور عدم توجہ ساتھ ساتھ ما انچو کہ عرض کتگا کہ اسٹیٹ بینک ءِ یک رپورٹ کیتی، اے فیڈرل گورنمنٹ ءِ کاریں کہ آئی ءَ مانیٹر بکن بچاری، آیا اے انویسٹمنٹ مثلاً 5 ارب ڈالر پوریں سال ءَ یا 10 ارب ڈالر پوریں سال ءَ ملک ءِ توکا انویسٹ بوتا۔ نوں آئی ءِ ذمہ داری ایں کہ ہما بچاری اے دہیں اربیں ڈالرانی توکا کجا صوبہ چچو لگتا۔ اگر یک صوبہ ءَ انویسٹ نہ بوگا ایں، پرائیویٹ انویسٹمنٹ نیاگا ایں، گڑا آئی ءِ سبب آ فیڈرل گورنمنٹ ءَ را زانگ و دگیجگ لوٹاں کہ چیا نہ بوگا ایں۔ آیا ما ادا روڈ نہ داتا، ما ادا گیس نہ داتا، ما ادا بجلی نہ داتا، چے وجہ ایں کہ ادا اے چیز بوگا نہ ایں؟ گڑا ایشی باید ایں کہ اے ذمہ داری فیڈرل گورنمنٹ ءِ ساری ءَ بوتا کہ آئی ءَ با احسن طریقہ پورا نہ کتا کہ اینچو انویسٹمنٹ پیدا کہ باید ایں گونڈیں صوبہ ہم انویسٹمنٹ۔ پدا ما بیائیں تو اسمال انڈسٹریز ءَ چو گپ جنگ ءَ تے، مقامی بزنس مین یا مقامی سرمایہ کار یا مقامی انویسٹر چیا بلوچستان ءَ مطلب سرمایہ کاری کنگا نہ آں؟ چے وجوہات آں؟ آیا ہمے وجوہات آں؟ پولیٹیکل ایشوز استاں، سیکیورٹی ایشو استاں؟ نہ، نہ، یکے و ایشی کہ بچار ٹیکنیکل سیکیورٹی ایشو ضرور بی، سیکیورٹی ایشو کہ استے رد کنگ نہ بی، یک سرکے ما بگوشاں سیکیورٹی ہمچین، سیکیورٹی یک ایشو ضرور بی، لیکن میجر ایشو اے نہ کہ ما بگوشاں کہ صرف سیکیورٹی وجہ نیاگا۔ آیا بدامنی دگہ جاگہ نیست؟ مطلب اگر اے اکا دکا واقعات کہ استا، پنجاب استا، کراچی توکا استا، خیبر پختونخوا استا، اے حالات کہ مرچی بلوچستان استا، ملک اندگہ علاقہ ہم استا، لیکن اودا انویسٹمنٹ واہگا ایں، اودا انڈسٹری وتی پیما کنگا ایں کار اور روچ پہ روچ کہ استیں دیما روگا ایں۔ ادے ما گوشت کناں کہ یک فیکٹری ضرور بوت کن، لیکن درستیں ذمہ داری ما بگوشاں کہ اے سبب درستیں انویسٹمنٹ نہ بوگ ءِ ایشی، اے منی خیال ءَ مناسب نہ بی۔ اچھا، نیایگیں تو وتی جاگہ، انویسٹمنٹ نیایگیں وتی جاگہ، اطلاعات ہمے استاں کہ شفٹنگ باز بئیگیں۔ مطلب اب انڈسٹری لے بچارے بازیں فیکٹری، بازیں صنعتیں شفٹ بوتا پنجاب ءَ شتا۔ چے حد تک صحیح ایں گپ؟ اے صحیح گپے، اے گپ تئی بالکل صحیح ایں کہ بازیں فیکٹری ہما ٹائما کہ اے ٹیکس ہالیڈے ختم بوتا، لیڈ ءِ ٹیکس ہالیڈے ختم بوگا بعد بازیں کمپنی آ کہ استیں چہ بلوچستان گورنمنٹ ءَ این او سی گپتا باقاعدہ اور وتی کارخانہ شفٹ کتگا دگہ جاگہ۔ اے خاطر کہ کراچی توکا اگر یکے ءَ را ہما مراعات استاں اور حب ءَ استاں، گڑا حب ءَ کہ چیا کیت کارخانہ جاں، سائیٹ ءَ یا کورنگے چیا کارخانہ نہ جاں۔ حب ءَ ہما صورت ءَ جنتے کہ آئی ءَ را چیزے انسینٹیو برسی، حب ءَ ہما صورت ءَ جنتے کہ کمکے آئی ءَ را مالی مراعات زیادہ برسی۔ اے ما پرائیویٹ انویسٹر ءِ گپاں۔ اچھا شاہ صاحب، یک سوال اے ہمے استیں کہ لہتے میگا پروجیکٹس استاں، سیندک بہ بی، ریکوڈک بہ بی یا گوادر پورٹ بہ بی، بلوچستان حکومت اشانی بارو باز سختیں لہتے ڈیسیشن زرتگاں۔ شما سرپد بئے کہ اے اے حوالے ءَ یکے تو اے پروجیکٹ متنازع بئیگیاں، پدا جو لہتے معاہدہ بوتگاں، آ معاہدہ منظر عام ءَ پیداکاں، پدا بین الاقوامی یک شک شبہات اظہار، تحفظات اظہار بئیگیں۔ شما سرپد نہ بئے کہ اے وت یک باز بلائیں نقصانے بلوچستان ءِ صنعت ءِ ترقی ءِ حوالے ءَ؟ نہ بچار، ہر گورنمنٹ مئے معدنیات یا مئے وسائلات تا وقتے کہ بلوچستان ءِ عوام ءَ، بلوچستان ءِ مخلوق ءَ را فائدہ نہ بی، آ معدنیات ءِ در کنگ ءِ فائدہ چی مارا؟ مارا فائدہ ہما صورت ءَ کہ مئے عوام ءَ را، مئے مخلوق ءِ حالت بہتر بہ بی، آئی ءِ وسائل ہمائی ءِ جند ءِ سرا خرچ کنگ بہ باں۔ گوستگیں دور ءَ یک پالیسی کہ جی بلوچستان ءَ میگا پروجیکٹ ہرچی کہ باں، آئی ءِ توکا کم از کم، کم از کم لیول 25% کہ استے آ بلوچستان گورنمنٹ ءِ آنرشپ بہ بی، آئی ءِ توکا بلوچستان گورنمنٹ ءِ ملکیت بہ بی۔ لیکن انو نوکیں گورنمنٹ کہ الیکشن ءَ اور نوکیں گورنمنٹ جوڑ بوتا صوبہ ءِ اور نواب صاحب ءِ نونیں پالیسی ہمیش ایں اور اے من سمجھی کہ آ یک کمزور تریں پالیسی، اسٹرانگ تریں پالیسی کہ جی ہر چیزے کہ ما وت کت کنیں، مئے وسائل مارا ایشی اجازت ءَ دیاں اور آئی ءِ کنگ ءِ صلاحیت ملک ءِ توکا یا مئے صوبہ ءِ توکا یا مئے ملک ءِ توکا موجود ایں، آئی ءَ بایدیں ما ڈنی آ تک تو صحیح ایں، بالکل صحیح گوشگ ءَ۔ بلے ما اگاں وترا بچاریں، وتی جائزہ ءَ بگریں، چمشانکے بدئیں کہ واقعی کہ ریکوڈک ہستیں یا مائننگ ءِ کار ہستیں یا ما کت کت کنیں، بلوچستان واقعی استعداد داری بلوچستان یا بلوچستان ءِ کرا ہما ٹیکنیکل مردم ہستاں کہ آ اے کارا کت کت کناں؟ ہن نا، ما اے عرض کنیں نا، مئے کرا ما بگوشاں کہ مئے کرا اے نیست، لیکن اے درستیں ایکسپرٹیز کہ ہستیں ہائر کنگ باں۔ اور پلاننگ کمیشن ءَ ڈاکٹر ثمر مند صاحب ءِ گوما چیف منسٹر ءِ گوں وتی ٹیم ءَ کہ آئی توکا من ہم شامل بوتگاں، مئے یک میٹنگے بوتگاں، آئی ءَ اودا چیف منسٹر صاحب ءَ را اے بریف داتگ کہ جی 5 ارب روپی ءِ توکا، پاکستانی 5 ارب ءِ توکا ما کہ ہستے اے ریکوڈک ءِ واسطہ ریفائنری جوڑ کت کناں۔ اور ہمے ریفائنری ءِ خاطرا ڈنا چہ آ ارباں وشیں ڈالر ءِ واب، گپ بوگا۔ شاہ صاحب، اے وشیں وابے مہ بی پہ بلوچ عوام ءِ واسطہ، انچو کہ پدا یک سازشے خبر، یک پروجیکٹے شروع بئیگے، یک کارے بوتا، آ کار ءَ تعطل ءِ شکار، نوکیں مردم اتکے ما 5 اربا ریفائنری جناں اور پدا ادا سور اور تانبا وغیرہ در کئے، تو باید شما ایشی بچارے کہ واقعی بوت کت کن 5 ارب ءِ تہا۔ بچار، ہما اے ٹیکنالوجی کہ آ گپاں اور آہاں کہ مارا بریفنگ داتا، منی خیال ءَ کہ ہچ وجہ نیست کہ نبی۔ اور اگر مثال، اگر اے 5 ارب جاگہ 10 ارب شو، پدا ہم اے وقت ءَ صوبائی حکومت ءِ کرا اے گنجائش موجود ایں کیپٹل انویسٹمنٹ ءِ کہ کیپٹل انویسٹمنٹ بکاں اور آ اے وڑیں پروجیکٹ دیما بیاری۔ اگر چیزے ٹیکنیکل نو ہاؤ کہ مئے کرا نیست، آ ڈنا چہ ہائر کنگ با، ڈنا چہ مردم آرگ بی، لیکن اگر دیر ضرور بی، لیکن دیری ہمراہی ءَ ایشی خالصتاً پازیٹیو رزلٹ کہ ہستے بلوچستان ءِ واسطہ با۔ ہاں پیما ایشی بلوچستان یک شیئر زوری اور باقی شیئر انچو کہ تو انو سائندگا بچار، سائندگ ءِ توکا ادا مزنیں مزنیں بلاک جوڑ بوگا ہیں، لیکن ایشی ریفائنری لگتا چائنا۔ ادا چی ہما بلاک ءِ شکل ءَ رواں ہمودا اور ریفائن با ہمودا۔ انو گولڈ ءِ پرسنٹیج آئی ءِ توکا چی ایں، کاپر ءِ پرسنٹیج آئی ءِ توکا چی ایں، آئی ءِ ایگزیکٹ فگر کہ ہستیں، آئی ءِ صحیح چیک کنگ ءِ پیمانہ مئے کرا نیست ایں۔ ہاں، ہرچی کہ چائنیز ریفائنری وتی ڈیٹا ءِ توکا گوشی کہ ای تئی ایچو، ای اسائنمنٹ اتکا، ایشی توکا ایچو گولڈ ءِ کمپوننٹ بوتا، ایچو کاپر بوتا، ایچو ویسٹ بوتا، ہمائی سرا مارا اتفاق کنگ لوٹے اور رائلٹی ہم مارا ہما حسابا رسگا ایں۔ باز باز منت واراں واجہ سید احسان شاہ تئی۔ گل چاروکاں، صوبائی وزیر صنعت واجہ سید احسان شاہ مئے گونا گپ تران کنگ ءَ، وتی گپانی تہا گوشگ ءَ کہ صنعتی ترقی حوالے ءَ بلوچستان ءِ کہ ہرچ آئی ءَ آیاں گامگیج زرتا یا گامگیج زورگ ءَ روگ ءَ آیاں کتاں اور پیسریں حکومت ءِ دور ءَ کہ ہرچ صورتحال پیدا بوتگ ءَ یا میگا پروجیکٹس لہتے دیما اتکگ اتاں تو آ گوشگ ءَ کہ آ بلوچ عوام ءِ، بلوچستان ءِ مہلوک ءِ واسطہ فائدہ مند نہ ایں، پمشکا بلوچستان حکومت ءَ لہتے ترندیں و سختیں فیصلہ کتا اور آ فیصلہ ءِ حوالے ءَ ریکوڈک منصوبہ کہ آ منسوخ کنگ بوتا اور آ گوشگ بئیگ ایں کہ یک واجہ، یک سائنٹسٹ پاکستانی واجہ ثمر مند مبارک، آئی ءِ سربراہی ءَ کمیٹی جوڑ کنگ بوتا اور 5 ارب ءِ حوالے ءَ یک ریفائنری جوڑ کنگ بی اور بہرحال یک انچیں پروگرامے کہ بلوچستان حکومت شروع کنگ ءَ روگ ءَ ایں، باید اش ایں کہ بلوچستان حکومت ایشی سرا پدا یک چمشانکے بداں، پدا غور و فکر بکاں کہ چو مبی کہ اے پروجیکٹ دیمتر دیمترا ہم متنازع بہ بی۔ گلیں چاروکاں، کنٹینیو گپ تران کنیں صنعتی ترقی ءِ حوالہ ءَ بلوچستان ءِ، بلے وہد بوتگ گونڈیں بریک ءِ، بریک ءَ پد۔